вақте охир ҳами халқи тоҷик чи дар қимору трейдинга дуда шидагиам устод дар ҳамин масъалаи сухан мекардем. дар ҳама трейдинга ҳалол ҷоиз гуфта фикр кардистам устод. ҳами тема дар ҳамин масъала дар ҳеҷ кас сухан накардистай. ҷавоно ҳама ҳамида дуда рафтестанда. Форексдау, криптодау ҳамин чизода ҳама хиёл кардистанд ҷоизай. Вай ман худам 1 сол изучат карда хондагим ҳамун чиза. Дуруни вай дар ҳамаш ай казинода ягон фарқияте надорад. Фақат ну шариата яйца бояд бихари, ҳамун чиз бояд айти шаванд. Мақсад ҳамун тилоро хариди, ҳамун тило бояд ба номи ту, ҳамун чиз бояд дар номи ту боша. Ин дурунда ҳамун чиза мехари, дар баланс например $100,000 дошта боши, ҳамун $100,000 нарх чанд ка бифурӯи, ҳамун $100,000 поли меравад. Например агар 100% да бифурӯи, ҳамун $100,000 гум мешавад. Ин дурун ҳамаш ҳами хеле вай просто халқа фиреб кардестанд то што ҷоиза чия гуфта. Крипто да ҳами хел чила ҳамара чикестанд. Коино ҳамашон тариқи нодуруст сохта шидагиян, роҳҳои нодуруста истифода бурдестанд. Ира халқ надониста аксиёро ҳами чизора чикарда ҳами дохили ҳами бозорда шидестанд. Бачаҳо ёш тиба кори осона интернетия ё онлайна гуфтад бачаҳо даромадестанд. но ҳамун чиза мафҳуми ҳамун чиза нафаҳмида халқ даромада рафте сайда бо блогерҳо ҳамашон ҳамин чиза реклама кардестанд. дар масъалаи ҳамин ҳеҷ ка биромада гап назадестай. ҳамура гуфтум устод я хитон сухан мекардем, иншоалло хуб мешид. خب مسئله تریدینگ این چیزها رو ما انشالله آینده تر نواری علاهیده میکنیم و موقتا ما از سخن کردن در این مسئله ها خودداری میکنیم، برای اینکه مسئله های نو است، هست فتواهای نو هست در کتاب های نو معاصر، علمای معاصر فتواهای نو، چون که این مسئله های نوازل میگن فقه نوازل، فقه مسئله های نو، مسئله هایی که نه امام ابو حنیفه در این باره گپ زدین، نه امام مالک و نه امام بخاری نه غیره، چون که نبود، در زمان اونها نبود. و برای این مسئله ها باید کمتر صبر کردن لازم است بنابراین به منهجی که داریم تا روشن شدن این مسئله خودداری کردن در کار، تا اینکه یک فتوای مثلا حلال گوییم بعد چند سال برآمده نه حرام ما اون دفعه خطا کرده بودیم، یا که حرام گوییم و بعد چند وقت حلال گوییم. برای همین بهترش اون آدمایی که در همین ساحه مانند این برادر کار کردن آخرش فریب شد، آخرش پولی کلان بای دادن. برای همین به ما پیامبر صلی الله علیه و سلم در این خیلی صورت‌های قاعده تعلیم دادن: الحلال بین و الحرام بین. حلال گشاد و روشن معلوم است، حرام هم معلوم است، لیکن بین حلال و حرام بسیار عمل‌های است که متشابهات، در بعضی روایات مشبهات مانند به حلال مانندیش است که خرید و فروش است. الله تعالی میگه که احل الله البیع، الله خرید و فروش حلال کرد. باید دلیل در کار که این حرام گوییم بعد باز استیم. اصل حلال است. مانندی به حرام هم دارد که مثلا بیع غرر دارد، بعضی نوعهایش ریبا دارد یا شبهه ریبا دارد. یعنی به حرام هم مانندی دارد، به حلال هم مانندی دارد. در این حالت ها پیامبر صلی الله علیه و سلم دیگه این مسئله ها رو بسیاری از آدم ها نمیداند. در این صورت چیکار کنیم؟ کسی که احتیاط کند، فمن اتقى الشبهات، کسی که از شبهه ها پرهیز کند، فقد استبرأ لدینه و عرضه، در حقیقت این آدم دین خود را پاک و آبروی خود را پاک نگاه داشته است، آلوده نکرده است به شبهه. چون که شبهه وقتی که فمن وقع فی الشبهات وقع فی الحرام، کسی که واقع به شبهه شود یه روز نه یه روز به حرام هم واقع میشه. کسی از شبهه دور باشد از حرام دورتر است. بنابراین خودداری کرده است، نمیگویم حرام نمیگویم حلال، خودداری کرده است تا آن زمانی که مسئله 100% انیق شود. خب مسئله قمار، بله این یکی از بدبختی ها و یکی از مشکلی های زندگی. فکر میکنید که شما امروز خانه بردید، شما امروز ماشین بردید، شما امروز اون چیزی دیگر بردید، گویا که موفق شدید. نه برادر عزیز، این خیلی کارها، یعنی که همین حتی قمارهایی که دیگر ملت ها میکنن، روس ها یا همین دیگر سابق شوروی همسایه کشورها مثلا کنن، هم اکثری میگن اشتراکچی هاش تاجیک ها میگن.
و ما نسبت آنها در بسیار مسئله قفا ماندگی هستیم برادرها و خواهرای عزیز. بنابراین کارهای حرام کتی آدم موفق نمیشد، کارهای حرام کتی آدم پیش نمی رود. هر چقدر کاری حرام هست و یا از خودتان دور کنید، ترک کنید، یا دفتر داشته باشید، روی خط کنید، کارهای بدتان همیشه پرتوید، ترک کنید. یعنی به موفقیت رسیدن، به خوشبختی رسیدن، این به آسانی نمیشد. ریلز تماشا کردن که نمیشد، این زحمت طلب میکنه، اجتهاد و کوشش و غیرت طلب میکنه، بی مهنت نمیشد. برادر عزیز، کارهای گناه، کارهای خطا رو ترک کردن در کار، به کارهای نیک اقدام کردن در کار، حرکت کردن در کار، کوشش کردن در کار. شما اصلاح شوید، همسر و فرزنداتون اصلاح میشد. یک عائله اصلاح شود، در خیلی جمعیت اصلاح میشه. برای دیگرهای هم اصلاح شدنش کمک کردن لازم. آنها را هم یا با مصلحت، یا با نصیحت، یا با کارنمایی، کار تعلیم دادن، کار نشان دادن. من فلان جان کار بود، از کار رو بیکار نموند جوان ها. مفسده این شباب جوانی خودش عینی فساد شوی. این امروز ما در یک زمانه زندگی داریم که وقتی که از دنیا وفات میکنیم برای فرزندهای و بیراهای خود دیگه خواتیر وفات میکنیم. گذشتگان هم خواتیر وفات میکردن، لیکن خواتری آنها مانند خواتری ما نیست. فتنه ها، در زمان فتنه زندگی داریم، در زمان بسیار خطرناک زندگی داریم. بنابراین یعنی که شب و روز بنده مسلمان هم با قوه روحانی هم با قوه جسمانی باید کوشش کند برای اصلاح خود و اصلاح عائله خود و برای اصلاح جمعیت.